راځي په دین مینو دا پمندر بی حساب نن ختم د قرآن نن ختم د قرآن نن ختم د قرآن نن ختم د قرآن وباران پر رحمتونو وریږي مو پسړونو باران پر رحمتونو وریږي مو پسړونو ګلونو ماشومانو د سپرلې د امیدونو ګلونو ماشومانو د سپرلې د امیدونو سخت کله نازل شوه پا نبی آخر زمان دے نن ختم د قرآن نن ختم د قرآن دے نن ختم د قرآن نن ختم د قرآن دے راځي په دین مینو دا پمندر بحسان دے نن ختم د قرآن نن ختم د قرآن دے نن ختم د قرآن نن ختم د قرآن دے وہی احسان د پاک اللہ دے پمند حد نزیاد وہی احسان د پاک اللہ دے پمند حد نزیاد قرآن زمون رہبر دے ہم ثابتی حیات قرآن زمون رہبر دے ہم ثابتی حیات یوم خدے یوم رسول او یوم دین یوم ایمان دے نن ختم د قرآن نن ختم د قرآن دے نن ختم د قرآن نن ختم د قرآن دے راځي په دین مینو دا پمندر بحسان دے نن ختم د قرآن نن ختم د قرآن دے نن ختم د قرآن نن ختم د قرآن دے دا یو ټکی بدل کی نیکی دی بی حسابا دا یو ټکی بدل کی نیکی دی بی حسابا خیستی صورتنا دی مقصدی لا جواب او خیستی صورتنا دی مقصدی لا جواب د ژوند تیرولو دا سخلې ترجمان دی نن ختم د قرآن نن ختم د قرآن دی نن ختم د قرآن نن ختم د قرآن دی راځي په دین مینو دا پمندر بحسان دے نن ختم د قرآن نن ختم د قرآن دے نن ختم د قرآن نن ختم د قرآن دے